Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Nos chers abonnés, bonjour. Donc voilà, في la vidéo هذه راح نكملوا donc السلسلة تاعنا تاع دروس المخصصة la voix active et passive. راح نشوفوا عندنا شوية حالات خاصة، زوج ولا ثلاث حالات راح نعطيهم لكم، ومن بعد ننطلقوا في donc la série des exercices إن شاء الله. بون نهزوا لو ميم اكزامبل تاع قبيل نبقاو فيه. وش هو في حالة ما يكون عندنا لو سوجي تاعنا لو اون لو برونون دونك indéfini on. راح نهزو لو ميم اكزامبل on observe le lion. دونك هنا ها هو لو سوجي تاعنا نتاع دونك لا فورم اكتيف. comment je vais transformer cette phrase معناتها كيفاش انا راح نحول لا فراز هذه من لا فورم اكتيف لا فورم باسيف. دونك شوفوا راهي سهله خلاص. le complément d'objet direct donc le lion يولي هو لو سوجي باسيف. هنا لو فيرب تاعنا نفس القاعده راح نطبقوا عليه. لو فيرب مادام راهو في لو بريزون بريزون يولي بريزون باسيف، دونك راح نصرفوا لوكسيليير اتر في لو بريزون ها هو اي plus le participe passé du verbe. Observez. هنا نحط le point. معناتها راح نحيو on va supprimer le complément d'agent. ما نقدروش نقولوا par on وما نقدروش نقولوا par nous لانه من بعد كي نشوفوا في لا ترانسفورماسيون كيكون لو سوجي تاعنا ان برونون بيرسونيل، دونك هذيك راح نكملوا بها ان شاء الله. دونك كي يكون عندي on indéfini ديريكتومون نحي le complément d'agent، ما كانش par et la suite. هذه الحالة الأولى. هذه c'est une phrase donc à la forme passive. Voilà. هذه الحالة الأولى. الحالة الثانية كي يكون عندنا le verbe donc تاعنا observer يكون à l'infinitif، يكون قبله soit le verbe aller ولا le verbe venir. Par exemple, les enfants vont observer le lion. هنا شوفوا مليح، هنا le verbe تاعنا conjugué هو le verbe donc aller. وهنا le verbe تاعنا deuxième راهو في l'infinitif. هنا وكاين إشكالية شوية، ça demande un peu de concentration. ماذا بيا تركزوا مليح. donc هنا comment moi je vais transformer cette phrase. واش راح ندير le lion. bien sûr je vais commencer ma phrase le lion. هنا le verbe تاعي الاول اللي راهو conjugué راح نخليه conjugué. وش هو هنا je vais pas écrire vont علاه لانه السوجي تاعي كيما شرحنا قبيله راهو singulier نقول va. هذه la première des choses pardon. deuxièmement عندنا le verbe تاعنا الثاني راهو à l'infinitif observer. هذا c'est l'infinitif présent. هنا راح نرجعوه في l'infinitif passé. واش معناتها؟ معناتها راح نحط l'auxiliaire être في l'infinitif. l'infinitif تاع l'auxiliaire être هو être plus le participe passé du verbe هذا اللي هو observer. donc accent à la fin. voilà. le lion va être observé. On commence la phrase. donc je vais mettre le complément d'agent par les enfants. هذه ركزوا فيها مليح. donc كي يكون عندك le verbe تاع la phrase تاعك active فيه عندك le verbe aller معناتها il est suivi d'un infinitif. واش دير aller تخليه conjugué في لو طون تاعو يا بعد، ومن بعد دير l'auxiliaire être à l'infinitif plus le participe passé تاع le verbe هذاك. هذه الحالة الثانية تاعنا صعيبة شوية. والحالة الثالثة c'est à peu près le même exemple. وش هو راح نستعملو donc je vais écrire les enfants نهزو le verbe venir viennent d'observer le lion. هنا هاو le verbe تاعنا c'est le verbe venir.
هنا نفتح قوس صغير برك. هنا كي قرينا دونك لي فالور دو بريزون دو لانديكاتيف قلنا aller venir عندهم دو فالور، واحد اللي اكسبريم لو فيتور بروش معناتها المستقبل القريب، وواحد يعني اللي اكسبريم لو باسي بروش معناتها الماضي القريب. كي نقولوا لي زونفون فون اوبسيرفي راح يوبسيرفي ومازالوا ما اوبسيرفاوش معناتها في مستقبل قريب. كي نقولوا لي زونفون فيان دوبسيرفي لو ليون هنا راهم اوبسيرفاو وخلاص، هذا وين اوبسيرفاو لو ليون. دونك هذه للتوضيح. دونك هنا سي لا ميم شوز. واش راح نديرو لا ترانسفورماسيون كيفاش تكون لو ليون. دونك هنا فيان قاعد عندنا لو سوجي تاعنا اكتيف بلوريال بصح هنا لو ليون راهو كيما نقولوا سينغولير. دونك فيان راح تولي فيان. هنا دوبسيرفي دونك لو دي apostrophe نخليوه كيما راهو ونحطو l'infinitif نتاع l'auxiliaire être plus le participe passé du verbe تاعنا. Alors le lion vient d'être observé. ونكملو le complément d'agent par les enfants. دونك ركزوا مليح كي تلقاو جملة فيها سوا لو فيرب aller ولا لو فيرب venir عارفوا باللي من بعد اوتوماتيكمون هنا عندنا دو فيرب كي سو سويف الفعل الثاني يكون على الانفينيتيف. لا ترانسفورماسيون تاعك راح تستعمل لوكسيليير اتر في الانفينيتيف ها كيما هنا في زوج بلس لو بارتيسيب باسي دو فيرب. هذا سي الانفينيتيف بريزون. être observé هنا être observé سي l'infinitif passé. هذه معلومة إضافية برك باش ما تدخلوش بها مانيش راح نكتبها. دونك هنا دوكا راح نروحو كي يكون عندنا لو سوجي تاعنا هنا عندنا لي زونفون كي يكون عندنا لو سوجي تاعنا هنا دونك لي شونجمون كي يكون عندك لو سوجي تاعك ان برونون بيرسونيل. لي برونون بيرسونيل اللي هما جو tu il, elle, nous, vous, il au pluriel et elle au pluriel. هنا كيفاش يولي le complément d'agent. كي نقولوا j'observe le lion est observé par نقولوا يولي moi. Tu observes par toi. Il observe par lui. Elle observe par elle. Nous observons, le lion est observé par nous. Vous observez, donc le lion est observé par vous. Il au pluriel, donc ils observent le lion est observé par eux. Et elle au pluriel, elle, تبقى elle, ما كانش changement. Donc les changements, on a le moi, toi, lui et eux. هذو ركزوا عليهم مليح كي يكون عندك le sujet تاعك un pronom personnel. Voilà, sur ce, on a terminé donc la série qui est consacrée à la voix active et passive. Inch'Allah نكونوا فدناكم بالشيء اللي قدرنا عليه. سلام.